کہ توں سوجھلا منگ کے ٹر تاں سہی۔ واہ۔ دل نال سجھارے ݙے تاں سہی۔ اساں منزل تے بس پڄ ویسوں، توں شاند اشارے ݙے تاں سہی۔ واہ بھئی واہ۔ تے تیݙی ٹیک تے ایویں ٹھل پئے ہیں، ہتھ نال سہارے ݙے تاں سہی۔ شمشاد ہجر دے عادی ہیں، توں یار جگارے ݙے تاں سہی۔ واہ۔ پندھ سوچ کے کر، پندھ پندھ ہوندے، بھاویں سوچ کرے یا پیر کرن۔ واہ۔ بندے ٹر پوون، پندھ کر ویندن، بھاویں تھوڑا پندھ یا ڈھیر کرن۔ تے ساکوں جلدی تیز ہوا گھن ڄل، کیوں تانگھ ساݙی ٻہوں دیر کرن۔ واہ۔ شمشاد سڄݨ تئیں پڄݨا ہے، تنگ جتنا گھمر گھیر کرن۔ واہ واہ۔ دل مونجھا تھئے اوندی سک دے وچ، سک سیک سکائے اکھیں ترم پئیاں ہن۔ ہائے ہائے۔ اوندے کرب عظیم دے ہر لمحے ول بھانبھݨ لائے اکھیں ترم پئیاں ہن۔ واہ واہ۔ تے اوندے کرب عظیم دے ہر لمحے ول بھانبھݨ لائے اکھیں ترم پئیاں ہن۔ تے اوندا حال بے حال ہجر دے وچ کہیں ان سݨوائے اکھیں ترم پئیاں ہن۔ شمشاد مدت دے بعد میکوں او یاد جو آئے اکھیں ترم پئیاں ہن۔ واہ۔ تے مہربانی سئیں۔ دیدار تیݙے دی سک دے وچ اکھیں سکدیاں ہن دلدار سڄݨ۔ دیدار تیݙے دی سک دے وچ اکھیں سکدیاں ہن دلدار سڄݨ۔ دل آہدا ہے پر ہووݨ ہا، اݙ آواں ہا تیݙو یار سڄݨ۔ پا ہتھ وچ ہتھ تے اکھ وچ اکھ، رڄ تھیوے ہا دیدار سڄݨ۔ واہ۔ شمشاد شالا رب میل ملائے، مل پووے ہا من ٹھار سڄݨ۔ ݙو شعر غزل دے۔ بسم اللہ۔ کہ چن توں تاں سوہݨے ستارے نی ہوندے۔ آہا۔ چن توں تاں سوہݨے ستارے نی ہوندے۔ سمندر دلاں دے کنارے نی ہوندے۔ تے او ٹھل پوندے ہن ایویں کچے گھڑے تے۔ ہاں۔ او ٹھل پوندے ہن ایویں کچے گھڑے تے، توڑے جو مکمل سہارے نی ہوندے۔ مہربانی سئیں۔ او ٹھل پوندے ہن ایویں کچے گھڑے تے، توڑے جو مکمل سہارے نی ہوندے۔ آج سئیں۔ بسم اللہ۔ کہ اکھیں اکھیں دے وچ گفتگو ہووے جتھاں۔ آہا، واہ واہ۔ اکھیں اکھیں دے وچ گفتگو ہووے جتھاں، اتھاں تاں ہتھاں دے اشارے نی ہوندے۔ واہ واہ۔ نندراں نہ آوݨ سبب کجھ تاں ہوندے۔ واہ۔ نندراں نہ آوݨ سبب کجھ تاں ہوندے، ایویں تاں کہیں دے جگارے نی ہوندے۔ واہ۔ اور آخری شعر کہ تیں باجھ شمشاد دل وی نی لڳدا۔ واہ واہ۔ تیں باجھ شمشاد دل وی نی لڳدا، آ ول آ سڄݨ ہݨ گزارے نی۔ ہائے ہائے، واہ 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 واہ، بہت اچھے۔